ئەمدى ئامېرىكا خىتاي ئوتتۇرىسىدا ئەلۋەتتە تېخنىكىلىق جەھەتتىن ھېلى پروگرامما جەريانىدا بۇ چىپ ئۆزەك مەسىلىسىنىمۇ سورايمەن. مۇشۇ تېخنىكا ئوغرىلىقى، ئۇنىۋېرسىتېتقا ئوقۇغۇچىلىرىنى ئەۋەتىپ، ئۇنى بۇنى قىلىش دېگەندەك، داۋاملىق خەۋەرلەردە ئۇ يەر بۇ يەردە شۇ خىتاينىڭكى مەلۇمات ئوغرىلاپ، خىتايغا يەتكۈزۈپ، ئەنە بايقىلىپ قالغان جاسۇسلارنىڭ خەۋەرلىرىمۇ كۆپلەپ چىقىپ تۇرىدۇ ئەمدى. ئامېرىكا ئەڭ ئەنسىرەيدىغان نۇقتىلارنىڭ بىرسى ئەمدى. بۇ قېتىم ناسا خىتايلارنى تەتقىقات پروگراممىلىرىدىن تارتىپ ھەممىسىدىن چەكلىگەنلىكىنى رەسمىي ئېلان قىلدى ئەمدى. ئىلگىرى خىتاينىڭ ئۇنىۋېرسىتېتلىرى بولسۇن، ھەتتا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىرى ئامېرىكىدا بۇ ھەر تۈرلۈك ناسانىڭكى ياكى پراكتىكانت سۈپىتىدە ياكى تەتقىقاتچى سۈپىتىدە كىرەلەيدىكەن. بۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمىدىن كېيىن پۈتۈنلەي، ھەتتا يىراقتىنمۇ IT سىستېمىلىرىغا زىيارەت قىلىشىمۇ، يۈزتۇرانە يىغىنلىرىغىمۇ قاتنىشىشىمۇ چەكلەنگەن ئەمدى. بۇنىڭغا ئەمدى ئالدى بىلەن مۇشۇنىڭغا بولغان پىكرىڭىز ئەمدى. ئەمدى بۇ تارىخ ئۆتمۈشكە قارايدىغان بولساق، مۇشۇ بىرىنچى سانائەت ئەنگلىيەدە بولدى ۋە ئەنگلىيەنى ئەنگلىيە قىلدى ۋە جاھانگىر دۆلەت قىلدى. ئىككىنچى سانائەت ۋە ماۋۇ ئۈچىنچىسى ئامېرىكىدا بولدى ۋە شۇنداقلا 100 يىلدىن بېرى ئامېرىكىنى ئەڭ كۈچلۈك دۆلەت قىلدى. ھازىرقى تېخنولوگىيە بۇنى تۆتىنچى سانائەت دەيدۇ. يەنى بىز بىلىۋاتقان مۇشۇ سۈنئىي ئەقىل. بۇ، يەنى بۇنىڭغا قارىغان چاغدا كىم بۇ سانائەتقە ئىگە بولسا، ئۇ جاھاننى سورايدۇ دېگەن مانا چىقىدۇ. شۇنىڭغا خىتاي بار كۈچى بىلەن مۇشۇ چەت ئەلدىكى تېخنولوگىيەلەرگە ئىگە بولۇش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بۇنىڭكى بىر ئۇسلۇبى شۇ ئوغرىلاش ئەمدى، بايا دېگەندەك. بۇنىڭ ئۇسلۇبلىرى جىق. مىسالغا، بەزى تېخنولوگىيە بولغان شىركەتكە شېرىك بولۇپ، ئانىڭدىن كېيىن ئاۋۇ شىركەتنىڭكى تېخنولوگىيەگە ئىگە بولۇش. خوش. ياكى مۇشۇ ژۇرنالدىن چىققان تەتقىقاتلار بار. ئۇ تەتقىقاتلارنى تەكرار تەتقىق قىلىپ، ئۇ يەردىن تېخنولوگىيەنى قولغا چۈشۈرۈش دېگەندەك. بۇ ئىشپىيونچىلىق بىلەن قىلغان يامان جىق نېمىلەر بار، يەنى غالىبىيەت بار، يەنى خىتاي جەھەتتىن دېگەندە. بولۇپمۇ 90-يىللارنىڭ ئوتتۇرىدىن ئېتىبارەن مۇشۇ ھازىرغىچە مۇشۇنداق ئوغرىلاش بىلەن قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق قىلغاندىن كېيىن، مىسالغا، ئامېرىكا بۇنى توساشقا تىرىشقان بۇرۇن، ئەمما ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇناسىۋەت يىرىكلەشمىسۇن دېدىمۇ ياكى بۇنىڭ ئوغرىلىغان نەرسىمۇ ئەڭ يۇقىرى تېخنولوگىيە ئەمەس بوپتۇ، كۆز يۇمدىمۇ، ئۇنى بىلمەيمىز ئەمدى. بولمىسا ئامېرىكا بۇ جەھەتتە يەنە خېلى ئىلغار، يەنى ئىستىخباراتقا قارشى، يەنى قارشى ئىستىخباراتتىمۇ ياخشى تۇرۇپ، نېمە ئۈچۈن خىتاينىڭكى بۇ نېمىلىرىنى قىلالمىدى؟ خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇ 1000 ئىلىم ئادىمى پروجېكتنى باشلاتقان ۋە شۇنداقلا تېخنولوگىيە ئىلمىگە ساھىب بولغان چەت ئەللىك بولسۇن ۋە يا چەت ئەللىك پاسپورتىغا ياكى گراژدانغا ئۆتەپ بولغان خىتايلار بولسۇن، بۇلارنى خىتايغا چاقىرىپ، خىتايدا ئىش قىلغۇزغان. يەنى ئاشۇنداق قىلىپمۇ تېخنولوگىيەنى ئەكېلەلەيدۇ. بۇنىمۇ خىتاي بىلەتتى. ئوقۇغۇچىلىرىنى ئەۋېتىپ، مەخسۇس مۇشۇ كەسىپتە، مۇشۇ يەردە، يەنى بەزى تەتقىقات ئورنىدا، مەشەدە ئىشلەپ، ئەشەدىن بىر نەرسىلەرنى ئوغرىلاپ بىزگە يوللايسە دەيدۇ. ياكى ئەشەدە ئىشلەۋاتقانلارنى پۇلغا سېتىۋېلىپ قىلىۋاتقاننى ئامېرىكا بۇلارنى بىلىدۇ. ئەمما بۇ خىتاينىڭكى بۇ خىل ئوغرىلاشقا قارشى بىراز كەچ بۇ قارشى چىقىشقا باشلىدى. تېخى بىر 5-6 يىل بولدى بۇنىڭغا قارشى چىقىشى. تەبىئىي، بۇ خىتايغىمۇ چوڭ بىر زىيان بولىدۇ. ئەمما بەزى تېخنولوگىيەلەر يالغۇزلا ئامېرىكىدا ئەمەس، مىسالغا، گېرمانىيەدىمۇ بۇ بار. مىسالى، بۇندىن 10 يىل ئەۋۋەل، يەنى 10-12 يىل ئەۋۋەل ماۋۇ خىتاي مۇشۇ تېز سۈرئەتلىك پويىزنىڭ پروژېكتىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، خەلقئاراغا بۇ نېمە، ئىھالە دەيمىزغۇ، ئىھالىنى ئاچقانتى. ئۇ ۋاقتىدا مۇشۇ گېرمانىيە بىلەن ماۋۇ فرانسىيە بۇنىڭغا مۇراجىئەت قىلغان. بىر مەزگىلدىن كېيىن خىتاي ھەر ئىككىسىنى رەت قىلدى، ئۆزى ئىشلەپلا چىقىپ كەتتى، ئۆزى ئىشلەپ. ئۇنىڭدىن كېيىن ھازىر مۇشۇ تېز سۈرئەتلىك پويىز تېخنولوگىيىسى ۋە ئىشلەپچىقىرىش كۈچى ئاساسەن مۇشۇ خىتايدا ھازىر. يەنىكى بۇ تېخنىكلارنى ئۆگىنىۋالغان گەپ، يەنى تېخنولوگىيىسى. ئۇندىن 20 يىل ئەۋۋەلمۇ مۇشۇ يادرو رېئاكتور، يەنى ئېلېكتىرىك ئىشلەپچىقىرىدىغان يادرو كۈچكىمۇ ئاشۇنداق ئىھالە چىقارغان. بۇنىڭغىمۇ گېرمانىيە ۋە نېمە، فرانسىيەمۇ قېتىلغان، ئەمما ئاخىرىدا ئۇلارنىمۇ يەنە چىقىرىۋەتكەن. دېمەكچى بولغىنىم، خىتاي تېخنىكنى ئۆگىنىپ بولغاندىن كېيىنلا ساڭا ئېھتىياج تۇيمايدۇ. خىتاي مۇشۇ 80-يىللارنىڭ ئاخىرلاردا دۇنياغا ئېچىلغان، بۇ يەردە ئىسلاھات ئېلىپ باردى. نۇرغۇن شىركەتلەر باشتا سىناپ باقتى، كېيىن قارىسا خىتايدا جىق پۇل تاپقىلى بولىدۇ دەپلا، خىتايدا نۇرغۇن مەبلەغ سېلىش ۋە فابرىكا، زاۋۇت ئېچىش دېگەندەك باشلىدى. باشلىغاندىن كېيىن بۇلار تېخنولوگىيىسىنىمۇ بۇ يەرگە ئەكېلىشكە توغرا كېلىدۇ خىتايغا. شۇنىڭ بىلەن خىتاي بۇلارنىڭ تېخنولوگىيىسىنى ئۆگەنگەن بولدى. بۇلارنىڭ شىركەت، فابرىكا باشقۇرۇش تېخنىكلىرىنىمۇ ئۆگەنگەن بولدى. ئۆزىمۇ پۇل تاپقان بولدى. مەلۇم سەۋىيەدە تېخنولوگىيە ئىگە بولغاندىن كېيىن، بۇ شىركەتلەرگىمۇ جىق ئىش، يەنى بۇ چەت ئەللىك شىركەتلەرگىمۇ بەك جىق ئېھتىياج تۇيۇلمايدىغان بولۇپ قالدى ھازىر. خىتاي مۇشۇنداق ھەم ئۆگىنىپ، ھەم ئوغرىلاپ، ھەم باشقا يوللاردىن بۇ تېخنولوگىيەنى ئىزدەپ يۈرۈپ، ئۆزىنى خېلى بىر كۈچلەندۈردى. بۇ مىسالغا قورال جەھەتتىكى تېخنولوگىيە بولسا، رۇسىيە بىلەن ئۇكرائىنا بۇلارغا ياردەم قىلغان بولدى. خوش. بۇنىڭكى ئۇسلۇبى بىراز باشقىچە. خىتاي ئاشۇ قورال تېخنولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك ئىنژېنېرلارنى، بەزى بولسا ئىشچىلارنى خىتايغا بىۋاسىتە چاقىرىپ ئەكەتكەن. مىسالغا، مۇشۇ 99لاردا رۇسىيەدىن ئەكەلگەن ئىشچى ۋە ئىنژېنېرلار 5000دىن كۆپ. مىسالغا، ئۇكرائىنادىن ئەكەتكەن ئىنژېنېر ۋە ئىشچىلەرمۇ 1000دىن كۆپ. يەنى يالغۇزلا تېخنولوگىيەنى ئەكەلمەيدۇ، ئادىمىنىمۇ ئەكېلىپ، ئىشقا سېلىپ، مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، ھازىر خىتاي ئەمدى شۇ دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىساد ئىگە بولغاندىن كېيىن، ئۇ كۈچكە تايىنىپ تۇرۇپ، ھەربىي قوراللارنى ئىشلەشتىمۇ خېلى بىر سەۋىيەگە كېلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىغا تاقابىل تۇرىمەن دەپ سەۋىيەنى ئۆستۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. خوش. خوش، خوش.